الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمة للعالمين صدق الله العظيم. ڪي مصطفيٰ سي وفا تون ني تو هم تيري هين. ڪي مصطفيٰ سي وفا تون ني تو هم تيري هين. يه جهان چيز هي ڪيا لوح قلم ڀي تيري هين. نگاه ولي مين نگاه ولي مين وو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي. برادران اسلام، واجب الاحترام، اوهان سڀني سڄڻن کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. زندگي گذري هي تڙپ تڙپتي، دن روتي رات روتي. ڏاڍا چئو سبحان الله. مرشد محمد عاشق علي شاهه جو شعر لکيل آهي، ٻڌندي دل ٺري پوندئي. آقا زندگي گذري هي تڙپ تڙپتي، دن روتي رات روتي، آقا ڪوئي قدمون ۾ جهوپڙي مل جائي ميري زندگي سنور جائي. آقا نڪلي دم تيري قدمون، ڪيا راحت هي سرڪار ڪي قدمون ۾، ڪوئي جبريل سي پوڇ لي قدمون ۾ ڪيا ڪمال رکا هي. ائين صحيح آ، ائين ديدار صحيح ٿو ٿئي. ادا توهان اسان هن محبوب جي تعريف جي محفل ۾ آيا آهيون. ڏاڍا سبحان الله. يقين ڪجان ته پاڻ نه آيا آهيون. اهو مديني واري سائين گهرايو. سرڪار ڪي محفل ڪو سرڪار سجاتي هين. آتي هين وهي جن ڪو سرڪار بلاتي هين. رب پاڪ قرآن ڪريم ۾ ارشاد فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين اي محبوب توکي ائين نه موڪليو آ مگر سمورن جهانن جي لاء رحمت بڻائي موڪليو آ. يعني توهان اسان جو محبوب سمورن جهانن جي لاء رحمت بڻجي آيو. زمينن جي لاء رحمت، آسمانن جي لاء رحمت، نبين جي لاء رحمت، رسولن جي لاء رحمت، فرشتن جي لاء رحمت، حورن جي لاء رحمت، ملڪن جي لاء رحمت، توهان اسان انسانن جي لاء رحمت، نبين جي لاء رحمت، ڪعبي جي لاء رحمت، وڻن جي لاء رحمت، پکين جي لاء رحمت، جانورن جي لاء رحمت، هر شيء جي لاء توهان اسان جو محبوب رحمت بڻجي آيو آهي، توهان اسان گناهگارن جي لاء به رحمت بڻجي آيو آهي. سبحان الله سبحان الله. محبوب رحمت للعالمين جو شان نرالو آهي. ڏاڍيان چئو سبحان الله. ويٺا به سڀ برو چئو تقريبن سبحان الله آستي چوندا ته اڃا اڃا ڏاڍا چئو سبحان الله. ائين ته حافظ مقصود چئي ته ٻروچن کي سبحان الله گهٽ چوڻ ايندي آهي. جڏهن رب پاڪ زمين ۽ آسمان کي خلقيو ته ٻنهي ۾ مناظرو ٿيو. آسمان چيو، اي زمين! مان توکان وڌيڪ افضل آهيان. مون ۾ جنت آ، حورون مون ۾، غلمان مون ۾، رب تعاليٰ جي عرش و ڪرسي مون ۾، مان توکان وڌيڪ افضل آهيان. زمين چيو، نه، مان توکان وڌيڪ افضل آهيان. نبي مون ۾، رسول مون ۾، رب جو ڪعبو مون ۾، مان توکان وڌيڪ افضل آهيان. آسمان چئي پيو مان توکان وڌيڪ افضل آهيان، زمين چيو مان وڌيڪ افضل آهيان، پوء وري آخر ۾ زمين چيو اي آسمان مان توکان وڌيڪ افضل آهيان، ان جي ڪري جنهن جي لاء رب پاڪ ساري ڪائنات اهي زمين سڄي ساري ڪائنات خلقي جنهن محبوب جي لاء اهو محبوب ته مون وٽ آهي. مان توکان وڌيڪ افضل آهيان. هاڻي آسمان چپ ٿي ويو. عرض ڪيائين، او منهنجا رب ڪريم! هر شيء افضل نهي، پر پنهنجي پاڻ کي افضل تڏهن سمجهندم جڏهن ان محبوب جا قدم لڳندا. ڏاڍيان سبحان الله نه ڪيو. جڏهن محبوب آسمان جي دعا قبول ٿي، محبوب رحمت للعالمين جڏهن معراج تي ويو ته محبوب رحمت للعالمين نالي مبارڪ جو لائن پيو ته آسمان پيو رڙيون ڪري. او منهنجا محبوب ڪريم! اها نالين نه لائجان، ان نالين مبارڪ جي مون کي لڳي، ان جي جيڪا مٽي مبارڪ اها مون کي لڳي، منهنجو شان افضل ٿي ويندو. واه واه سبحان الله. آسمان رب کي عرض ڪري، او منهنجا رب ڪريم! محبوب جا قدم لڳن، منهنجو شان نرالو ٿي وڃي.